با تازه‌ترین تحولات تاجیکستان و جهان شما رو در برنامه اخباری آزادی آشنا می‌کنیم. سلام بینندگان عزیز، امروز 9 نوامبر این موضوع‌ها را داریم. تاجیکستان و قرقیزستان باز یک پاره مرز مشترک را مشخص کردند، ولی در این باره تفصیلات زیاد داده نمی‌شود. یک پریگوژن رفت و دیگرش آمد. پاول پریگوژن می‌خواهد گروه زرخریدانی واگنر را که پدرش تشکیل کرده بود نجات دهد. تقریباً 20-30 هزار زرخرید بود که باید به جای جلب کرده می شدند. و انیسی کنج تنهایی کتاب است. کتابخانه شعله امید را در دل محبوس سابق گرم نگاه می دارد. این وقتا بکده اونجا 5 تا کتاب آورده می خوانم، می برده با کتاب را سپردن می گیرم. ولی قبل از همه این شروع میکنیم از سفر پرزیدنت تاجیکستان به تاشکند که با هدف شرکت در همایش سران کشورهای سازمان همکاری اقتصادی انجام شده است. رئیس جمهور ازبکستان سال آینده به دوشنبه میآید. در این باره روز 9 نوامبر ضمن ملاقات امومالی رحمان پرزیدنت تاجیکستان با شوکت میرزیویف در تاشکند ذکر شد. گفتگوی رهبران دو دولت در حوزه همایش 16 سازمان همکاری اقتصادی صورت گرفت که از 8 تا 9 نوامبر در پایتخت ازبکستان جریان دارد. بنا به اطلاع خدمات مطبوعات رئیس جمهوری تاجیکستان، جانب‌ها همچنین مسائل رشد و گسترش همکاری‌ها در بخش‌های سیاسی، تجارتی و اقتصادی، صنعت، انرژتیکا و فرهنگی و گومانیتاری را بررسی نمودند. امومالی رحمان در این همایش تاکید نموده است که کشورهای عضو سازمان شریکان مهم تجارتی تاجیکستان میباشند. هیئت‌های توپوگرافی یا مکان‌نگاری تاجیکستان و قرقیزستان قریب 18 کیلومتر دیگری مرزی بین دو کشور را معین کردند. در این خصوص خبرگزاری‌های رسمی دو کشور اطلاع دادند، ولی هیچ یکی از طرف‌ها نگفته است که بر پایه این سازش‌ها خط سرحد چگونه کشیده خواهد شد. در هر دو کشور صداهای بلند می‌شوند که حکومت‌های دو جانب گویا به تبادل قلمروها رضایت دادند. مقامات رسمی از نشر همه گونه جزئیات خودداری می‌کنند. همکارم میرزانبی خالقزاد با ساکنان دهات نزد مرزی تاجیکستان صحبت کرد و همین حالا در بری من در استودیو است. درود بر شما. آیا آنها از خط آینده مرز خبری دارند؟ سلام شهلا و سلام بینندگان ارجمند. ماه گذشته گروه های کاری توپوگرافی گفته بودند که زیاده از 43 کیلومتر خط سرحد معین شده است. خبرگزاری دولتی خاوری تاجیکستان نشست دو جانب را دوستانه عنوان کرده است و سروزیر قرقیزستان گفته است همه این مسئله ها تا آخر امسال حل خواهند شد. منصبداران تاجیکستان قریب همیشه از شرح این مسئله خودداری می‌کردند و هنگامی که ما به دفتر رئیس ولایت سوخت، اعضای کمیسیون مشترک، وزارت و اداره‌های داخلدار تاجیکستان تماس گرفتیم، با شنیدن سوال ما گفتند تنها وزارت کارهای خارجه می‌تواند در این باره معلومات دهد. بنابراین می‌ماند تنها مردم و مردم محل. بله، می‌دیدم که شما با آنها صحبت می‌کنید و گفتید بعضی نکات را برایتون گفتند. خب مردم چی می‌گویند؟ بله، با چندی از مسئولان جماعت‌ها و ساکنان صحبت داشتم، از جمله در واروخ و خواجه اعلی که بارها مکان درگیری‌های مرزی شدند. گفتند که 2 هفته پیش هیئت‌های اداره زمینسازی و گیاه‌دهی دو کشور آمدند و خط سرحدی را که در قطعه‌های بحثی می‌گذارد به علامت‌های سرخ نشانه‌گذاری کردند. همچنین حدود دهه همسایه کشور کوکتاش علامت‌گذاری شده است و جماعت آفچی قلعه در ناحیه باباجان غفوروف. در واروخ هیئت‌های دو طرف حدودهای دهه سامانیان تاجیکستان تا سمرقند قرقیزستان را نیز معین کردند و نعمت الله میرسیدوف ژورنالیست و کارشناس مسائل سیاسی که این مسئله را پیگیری می‌کند و در صفحه فیسبوکی خود به نشر می‌رساند به رادیو آزادی گفت با چشمان خود گروه مرزبانی تاجیک را دیده است که در زمین‌های کشت نزد بلندی قمزار حرکت می‌کردند و این بیانگری آن است که این قطعه بحثی مشخص شده است. و قمزار موضع تبابتی بوده در جماعت مرزی چارکوی اسفره واقع است و یادآور می‌شوند در ماه اوگوست همین سال گذشته به خاطر وارد این قطعه بحثی شدن چاروای ساکنان چارکو مرزبانان قرقیزستان تیرکشایی کرده بودند. نعمت الله میرسیدوف میگوید خاموش بودن هیئت‌های دو طرف به خاطر این است که در صورت آشکار کردن موضع‌های تشخیص شده امکان دارد اغوا شود و به کار کمیسیون خلل رساند. به گفته ساکنان حالا خط علامت گذاری شده است که نمیتوان گفت که خط حتمی و آخرین نوع سرحد است. یک ساکن خواجه اعلی گفت از خط مرز در تنگه واروخ و راه به سوی جماعت واروخ راضی نیست و فکر میکند که این خط میتواند واروخ را به جزیره قلمرو تبدیل دهد.
یادآور میشوم طرف تاجیکستان راه واروخ را قلمرو خود میشمارد و به انکلاو تصویر شدن واروخ در خریطه ها راضی نیست. اما طرف قرقیزستان واروخ را جزیره قلمرو میداند و طلب میکند حدود آن وسیع نشود. این است مسئله. بله، تشکر بینندگان عزیز. همکارم میرزا نبی خالقزاد بود با بعضی جزئیات تعیین و علامت گذاری شدن منطقه‌های بحثناک در سرحد تاجیکستان و قرقیزستان که هنوز نزدیک به 300 کیلومتر آن دقیق و نشانه گذاری نشده است. برنامه اخباری آزادی را ادامه می‌دهم. بعد مرگ سردار شرکت خصوصی زرخریدانی واگنر یوگنی پریگوژین، پسر او رهبری این شرکت را برداشت گرفته است. اما به قول خبرنگاران تلویزیون نستایشی وریمیا، اکنون این گروه در چارچوب نیروهای مسلح روسیه فعالیت کرده عملاً مقام شرکت خصوصی زرخریدان را از دست می‌دهد. ادامه در گزارش همکارم زرانگیز نوروشا. شرکت خصوصی نظامی واگنر دوباره با دعوت زرخریدان شروع کرده است. اکنون به یوگنی پریگوژین، انیخترش شرکت زیر رهبری پسر پریگوژین فعال می شود. اما آیا پاول پریگوژین 25 ساله می تواند از عهده اداره یک ارتش خصوصی برآید و جای پدر را بگیرد؟ پسر او رهبر میماند، اما فرمانده کسی دیگر است. پریگوژین هیچ وقت سرفرمانده نبود. پریگوژین چهره رسانه‌ای و رهبر شرکت بود، ولی تمام کار گروهی را دیویاتی یا دیمیتری اوتکین به دوش گرفته بود. حالا آنتون الیزاروف این وظیفه را دارد. تمام پهلوهای اقتصادی و مسائل دیگر به دوش پاول است. اینجا پاول پریگوژین همراه با همسر و دوستانش بعد شرکت در گویا عملیات نظامی روسیه در اوکراین استراحت دارد. در این نوار سرود میخواند و وقت خوشی میکند. پریگوژین خردی واقعا جنگیده میتواند. در هر صورت وی در میدانهای جنگ بوده است. او اینجا در لباس نظامی در شهر کادیفکای ولایت لوهانسک است. بعد رفتنش این مکان به این حال رسانیده شد. وی البته شخصی کمبغل نیست. من حتی فکر میکنم ثروتمند است، اما اولیگارخ نیست. ولی ذخیره و تجربهش کجاست؟ بجز از نامش که حالا بیشتر یک خصوصیت منفی دارد، نه مثبت، وی باز چی دارد؟ پاول پریگوژین به بحث شخصی ثروتمند است. مالکیت را هم هنوز از خردی به همراه دارد. او مؤسسی چندین شرکت در سنت پترزبورگ است و احتمال از پدر هم میراثی خوب گرفته است. ثروتش به میلیاردها روبل برابر است. در این باره چندین تحقیقات هم نشر شده بود. اما با باور تحلیلگران با این همه در گمان است که او یک ذره از امکانیت‌های پدر و رابطه‌های او با منصبداران اولی کشور را داشته باشد. شرکت واگنر یک ارتش خصوصی بود که از سوی فردی دارای امتیاز و امکانیت‌های بزرگ و رابطه‌های زیج با شخصان اول کشور تأسیس یافت. محض پریگوژین صاحب قراردادهای دولتی با پول کلان بود. او شخصاً با پوتین آشنایی داشت. پریگوژین می توانست با منصبداران بلندپایه حکومت برابر و جای هم حتی سخت‌تر صحبت کند. درباره رابطه‌های پریگوژین خردی با منصبداران حکومتی معلوماتی نیست. به نظر کارشناسان تأسیس یک ارتش از نو تنها بر پایه نام پدر برای وی آسان نخواهد بود. درباره آنتون الیزاروف فرمانده نوی شرکت هم نظرها یکسان نیست. به گفته برخی از نماینده های واگنر و یک فرمانده تجربه دار و صاحب نفوذ بین زرخریدان است، اما قابلیت رهبری ارتش را ندارد. در ضمن در مکتوب‌های داخلی شرکت نوشته شده است که واگنر یک بخش ارتشی روسیه خواهد شد. یعنی عملاً این علاقه شرکتی خصوصی نظامی نیست، ولی مسئولینش وعده می‌دهند که در کار و شرایط زرخریدان تغییراتی نخواهد شد. تنها شرکت با ارتش روسیه شرطنامه می‌بندند. اعضایان و زرخریدانش نه. ما با ارتش روسیه بر عوض مبلغ و سپارش‌های معین قرارداد خواهیم داشت. با تاکید آنها قرارداد شرکت با زرخریدان مثل پیش میماند. اعضای آن 6 ماه خدمت را در منطقه شمال و غرب و 9 ماه را در افریقا، سوریه و لیبیا میگذرانند.
баъди марги Евгений Пригожин зархаридони ширкати Вагнер ба ҳар тараф пароканда шуданд. ҳоло ҷангиёни собиқи Вагнер ба чанд роҳ рафтанд. бархе дар ширкати Редути зери раҳбарии Трошев хидмат мекунанд ва бархе ҳам ба артиши Русия таҳти раҳбарии Пригожини хурдӣ рафт. касе ҳам ба вазорати мудофиа зери раҳбарии Юнус Бек ворид шуд. тақрибан 20-30 ҳазор зархариде буд ки бояд ба ҷои ҷалб карда мешуданд. ба ҳар сабаде партофта шуданд то пурра ба қавле зери хок нашаванд. ширкати Вагнер зери раҳбарии Евгений Пригожин бино ба арзёбиҳо қариб то 70 000 маҳбусро ба сафи худ ҷалб карда бо ваъдаи озодӣ ба ҷанг алайҳи Украина сафарбар карда буд. даҳҳо нафари онҳо аз ҷумла тоҷикон кушта шуданд. шумо барномаи ахбори радиои озодиро тамошо доред ва ҳоло меравем ба ҷануби Тоҷикистону шуморо бо зиндагии як маҳбуси собиқ ошно мекунем ки бо мушкилоти печида ҳамроҳ аст. сокини шаҳри Кӯлоб 3 соли пеш аз пушти панҷара раҳо ва доғи судӣ ҳам аз номаш бардошта шудааст. аммо бо ин вуҷуд ӯро ба кор қабул намекунанд. ҳоло танҳо китоб аст ки аниси танҳоиаш шудаву шӯлаи умедро дар дилаш гарм нигоҳ медорад. маҳмудҷон раҳматзода дар ҳамин бора гузориш медиҳад. кори Рустам Қувватов дар як ҳафта то 3 бор ба китобхона рафтан аст. ҳоло аз ноҳияи восеъ ба китобхонаи вилоятии Кӯлоб раҳсипор аст. раҳбарони китобхона барояш иҷоза доданд китоби дилхоҳашро ҷустуҷӯ кунад. бо ҳамин шева соатҳо китоб мекобад. то китоби хуб пайдо накунад аз кофтан даст намекашад. Рустам тӯли 1 сол шуд ки дар китобхонаи мо омада китоб дастрас мекунад, бурда мехонад, пас аз 1 ҳафта оварда месупорад, ба ҷош бо китобҳои дар кориша бо бурда мегирад, меорад. рустам илми олӣ дорад ва бахши иқтисодии донишгоҳи Кӯлобро хатм кардааст. то соли 2016 дар коллеҷи омӯзгории шаҳри Кӯлоб ба ҳайси амборчӣ кор мекард. соли 2017 дар як ҷанҷол бо ҳамсоя 5 сол зиндонӣ шуд. аввали соли 2019 бо қонуни авф аз зиндон озод ва аз ҳамон сол касе ба ӯ кор намедиҳад. баъд аз ҳамон рӯзе ки аз озодӣ баромадам, доғи судима бардоштанд ва ба кадом коргоҳе ки меравам моро ба кор қабул намекунанд. мегӯянд доғи судӣ дорӣ, намешай. гоҳе бо баҳонаи рафтан ба китобхона ба ҷустуҷӯи кор ҳам мебарояд. кор ки барояш пайдо нашуд, рост ба китобхона меояд. китоби интихоб кардаро мегираду барои ором кардани худ ба толори хониш меравад. дар ин ҷо бо кӯдакони китобхон то ором кардани асабҳояш китоб мехонад. асабаш ки ором шуд, китобро бо худ гирифта ба хона меравад. баъд ман дар ҳамин китобхонаи садрин айнии шаҳри Кӯлоб аъзо шудам. дигар ҳамин вақтҳои бекорӣ ҳаминҷа 5 та китоб оварда мехонам, мебурда бо китобҳоро супоридан мегирам. ӯ аввалин китобе ки аз китобхона гирифта хондааст, ғамгин машав будааст. ҳамин китоб боис шудааст ки Рустам ғамгин нашуда барои зиндагӣ талош кунад. ҳозира дар ҳамин як поча замине ки ҳамин дар назди ҳавлин дорам, ҳаминро истифода мебарам. хайр мешава бигем да ӯ қадар хубам набошад, хайр зиндагимон рафта истадай. синни Рустам ба 40 расидааст ва то ҳол дар ин кулба танҳо зиндагӣ мекунад. аммо ӯ худро танҳо ҳис намекунад. мегӯяд ки китобҳо ҳамроҳаш ҳастанд. вай китобу китобхонаро наҷотбахши худ медонад ва бовар дорад рӯзе кори хуб ҳам пайдо хоҳад кард. маҳмудҷон раҳматзода, озодӣ, ноҳияи восеъ. ва дӯстони азиз, дар ҳамин сониyaҳо барномаро ба поён мебарем. миннат дорем ки то ин лаҳзаҳо бо мо будед. хабарҳои аз ин бештарро ҳамеша шумо метавонед аз сомонаи радиои озодӣ ва ҳамсаҳифаҳои мо дар фейсбуку инстаграм, тиктоку телеграм ва ютубу одноклассники пайдо кунед. агар шумо низ шоҳиди ҳодисае шудед, лутфан бо мо тамос бигиред. худро эҳтиёт кунед азизон ва худо нигаҳдори ҳар яки шумо бошед.